بسم اللہ الرحمن الرحیم. السلام میرے دوستو بھراو، کیا حال؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے سیٹ؟ امید کرنا خیر خیریت نما ہے. آصف حسین تو سارے دے آصف رن بیا ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے سیٹ دوستو بھراو. اج جھڑ بڑیا کھڑے بار دا موسم ہے، دعا کرو ہر کی شودی پکی فصل ہے. ہر کوئی غریب بندہ شودا لا رہے کرے، ہر کوئی شودے کڑکی شنکی پکیا کھڑن موسم نہ تھی تے لوگ ہاتھ لاڑے وکن کی کپی جا ماہ رمضان دی ڈوب تھی گئی. دعا کرو شدہ غریب بندن ہر کوئی شدہ رنے شنی اللہ سے رحم کرے. ات پار شنی رحمت ہے بالکل بے نیاز ہے قریب میں اللہ کا احسان ہوتا. ہر کوئی غریب بندہ شدہ سال دی چھ مہینے دی محنت ہوتی. دعا کرو شدہ کنکی شنکی شدہ غریب بندن کپ گن. اللہ کرے کوئی ڈی منہ نکل ہوئے جوڑ بڑے ہوتے تو نکلا تو موسم دے بادل لے جوڑ بڑے ہوتے. پانی جن کھڑے شا جوڑ بڑے دے سامنے سج ظاہر کرنی تھی امید کرنا تو کو ویڈیو پسند ہے. پہلے تو دعا کرے شو دے اللہ سے موسم صحیح کر دے وے شو دے. ہر کوئی غریب بندہ ہے رنے شنی شو دے کپ گنن مہینہ دو دن چھ مہینے شو دے شو دے فصل چاہتا کپ گن. دعا کرنی ہر کوئی غریب بندہ ہر کہیں بارے اللہ رحمت کرے یو کرے رحم کرے اللہ کرے ہر کوئی شو دے رنے شنی کپ گن. ہر کوئی غریب بندہ فصل کڑکے شنکے کپیا کھڑ سال چھ مہینے کی مہینہ دو دن آس ہونی شو دی جٹ دی یہ ایک مہینہ دے واڑے دا اتنا نقصان تے واڑے دا اتنا فائدہ نہیں تھینا نصیب یارا نے جے واڑ چنگے تھی پونا یارا ہوندے شو دے راڑ شاڑ دا یو ڈی نہیں فائدہ. امید کراں تو کو ویڈیو پسند ہے پسند ہے تے لائک کرے تے شیئر کرے گھنٹی دے بٹن لازمی دبا ہے تاکہ جے ویڈیو شیڈیو بناؤں تو سنے پہلے پہنچ وچ انشاءاللہ تو دعا کرنی ہے. راڑ شاڑ ہر کے موسم صحیح تھی اوی انشاءاللہ دعا دعا ساتھ ہے. اسلام علیکم. سلام تھی.